سلام، من طاهرم و خوش گلیبسیز بو ویدیویا. گلمیشیک یئنه دایرکت‌لرینیزله، ماشاءالله، ائله دایرکت‌لر یوللوسوز، آدام حظ ائله‌ییر. حجم پیاملار دا چوخدور، هامییا باخاجاق به مرور زمان و عالی‌دیرلر. چوخ ممنونام بیله‌زدن. سابسکرایب و بیلاخ یادینیزدان چیخماسین. گیمینگ کانالیمیزین دا لینکی آشاغیدا وار، ائله‌یه بیلرسینیز بیر باش ووراسینیز. کئچین گئدک. شاید دئیه‌سینیز، «طاهر، نییه لایو اولموسان یوتیوبدا، اصلی کانالدا؟» چونکی بیر مشکل واردی و لایو اولانمیرام. ایندی بیر آیدان چوخدور لایو اولانمامیشیق. اونا گؤره گلدیک توییچه. بوندان بئله توییچده منظم لایو استریمیمیز اولاجاقدی. بو دا کانالیمیزدیر. 60 نفر فالووری وار. لینکین دیسکریپشنده قویورام. اگر ایسته‌ییرسینیز لایو استریملرده اولاسینیز، حضورونوز اولا، بوندان بئله توییچده لایویق. قوربانام. اول نفر باشلاییریق. عزیز I_mirror. اول پست. گده پیشیگینی. توپورور جداً؟ من بیلمه‌دیم نه جور اولدو. پیشیک، او سس، فیکریم سس قویوبلار اوستونه، بیلمیرم. آی ماما. نورمال‌ترین نوعی کی ایرانی ننه جواب وئرر. اگه دوست داری پروفایلت تتو شه، یه کامنت خالی بذار، مثل خودم. یه کامنت خالی بذار، بقیه کپشن هم انجام بده. پروفایل شما تتو می‌شه. الان نییه یوللاییبسان منه بونو، میرور؟ من بیلمیرم. دلیل عمر کم مردان به روایت تصویر. یاغ تؤکوله‌جک ایندی اوستویه، ها؟ یاغدیر. ماشین دمپایی اوسته. شبکه 3، شبکه 1-ین لوگوسودور. بورادا یازیب شبکه 2. بایوگرافیده شبکه 4. نه؟ What the تخم مرغ شانسی. تخم مرغ شانسی؟ می‌شنوی؟ نه به قرآن. هوای چنار شجون از ماتریکس خارج شده. چنار، اونجا چنار برف هارا؟ می‌زنه. اورادا قار یاغیر. اینجا ابر بارون. بورادا گوندور. اینجا آفتابه. نه خبردیر؟ این وسط رنگین کمون در اومده. هوای چنار. وای، یازیب اردبیل به روایت تصویر. زنگ چالیرلار. آقای رضا عطاریانی آختاریرلار. رضا عطاریان، هارداسان؟ گئت آختاریرلار بیلن، اورمیه‌ده، ایثار طرفینده. اوه، اوه، محسن لرستانی، لایو، وای. تو اتاقم با صندلی چپ کردم. گوشیم داره لایی می‌کشه. با رفیقاش مجردی رفتن شمال. گفتم وقتی با اسب میام ازم فیلم بگیرید. این شد نتیجه‌ش. وای، مجردی اصلاً آیری بیر زاد. لا لا. مجردی آیری بیر زاددیر. بالاخره می‌خوام ماشین بگیرم. چی به میاد؟ نفربر فرماندهی M113 حافظ صلح UN خواهید بود. خودروی تماشایی با دید وای، بو گئنه گلدی، بابا، بسدی. وای، بو چوخ قشنگ. Çok fazla. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آی، من هر شئیی گؤرورم، بونو گؤره‌لیرم. Ne yapıyorsun? Baba bana ne oldu, ben adımı unuttum. Kimsiniz lan? Kayboldum. آدین دئمه‌دیم داداشیمیزین، هئچ میرور عوض اولدو. رضا underline FXFKZ. سلام. قاباق خفت‌گیرلر خیاباندا ایشله‌ییردی. الان هامیسی کافه آچیب. چای نوبات 80 مین. دده‌م بیلسه من چای 80 مینه ایچیرم، قیچین سوخار منیم هزینه‌های بیوتی یک دختر قبل مسافرت چقدر می‌شه؟ اکستنشن موهام بیوتیه دئمه‌یه هزینه 22 میلیون. موهوگیری موهامم حدود 800 هزار تومن. قسمت جذابش که مژه‌هام بود 600 هزار تومن و ناخونامم 680 هزار تومن. الو. بابا، بیر دنه حوله گؤتورموشم، بیر دنه سن شورت گؤتور، ایکیمیز ایشله‌دریک. بابا، بوشلا شامپون زادی. او جوردور واقعاً. مخاطبلر کی، خانیمسیز، باخسیز، منه بیر ریپورت وئرین، خواهشاً. من بو جور اولسا سکته ائلرم. الو، سلام، جانیم، یاخچیسان؟ من یاخچییام، سن یاخچیسان؟ هارداسان؟ من ائوده‌یم، والله اوزانمیشام. من ده پتویون آلتیندایام، پیس سؤزلردن دانیشاق. پیس سؤز دانیشمایاجاق بورادا بیز. به هیچ عنوان او کولری یاندیرما، آنا. منه بیر چیخان چای گتیر، منیم اوره‌ییم یانیر. اؤلورسن، گده، اؤلورسن. آرواد، گئنه ممددن خبر اولمادی خدمتده؟ یوخ. اوغلان، تئز او خوتکار کاغاذینی گؤتور، گتیر بورا گؤروم بیر. چشم، آقاجان. اونلارا بیر دفعه یاندیراسان، ماوی رنگ قیزیشیر. یوخ، مقاومت ائله. یاز ممده، عجب شئی یازاجاقسان. یاز پوخ. چی؟ هه؟ پوخ. پوخدان اولان پوخ. ها؟ پوخون بیری پوخ. آغاجان، باشین دولانیم، بیر دقیقه الین ساخلا. دئییرسن سه پاکته یوللایاق مامادا. بنازم، همه کارهای ماشین رو کردم، موند یه منبع فقط. یه منبع ببندم، هر کی صداشو شنید، عشق کنه. آه. ای منتظر ایدیم غیر از بو بیر زاد اولا ها. عوضی! وای. چرا وقتی بهت می‌گم عاشقتم نمی‌فهمی؟ بویو هر نه‌یه دیر. اوه. مجبورم، به خاطر اینکه حواست به من نبود. سر چی؟ نییه قاباغا اییلیرسن؟ سر عشق، عشق بیجا. اگر مجبورسان. آی چسب پوشتم، آی چسب. من فقط کافیه خودم بکشم. من خودم می‌ذارم تو صخره. یک، دو، سه. دای نمه ائله‌ییب باشینا؟ آفتابا توتولوب. نمه ائله‌ییب؟ آفتابا توتولوب. وای. ای دای، ای دای. نمه، بس نمه ائله‌ییب دای؟ آفتابا توتولوب باشیما. ای دای، باشین دیبدن ووروب ها. دای. دای. هامیسی سسی کسیلدی، حتی من. وای. اوستومه گلمه، ایسالام. ایسالام. بیر آز دا گلسن، سیچارام. گلین نئچه مورد کاسیب‌شناسی بیله‌زه دئییم. باخاق گؤرک، بیر-بیریمیزه تاییق یا یوخ. ده گؤرک. کاسیبین هر یئری آغریسا، دؤکتوره گئتمز، ژلوفن آتار. کاسیب 2 گرم قیزیل آلسا، 2 ایل اقتصادی خبرلرینه قولاق آسار. کاسیب بیله-بیله کی، یخچالیندا سودان سونرا هئچ زاد یوخدور، گونده 100 دفعه او یخچالی آچاجاق، باخار، اؤرتر. باخار. کاسیبین الینه پول گلسه، اولده گئدر مشهده. کاسیب باخار ایندی بو فیلمه، گولر، دئیر بیزی دئییر ها. نئچه‌سینی ده سیز دئیین. ایسته‌دیم دئیم. قوساجاق، قوساجاق دده‌نین آغزینا. قوساجاق دا. الو. الو، اسماعیل. آتا، هارانی سن توتوبسان دا؟ باخ، گؤروم هانسی اسماعیلسان سن؟ آتا، سن منی تانیمیرسان، من ده سنی تانیمیرام. شماره‌نی اشتباه توتوبسان با. قادالیم، به اشتباه توتموشام، سن نییه گؤتوروبسن؟ آتا، من نییه؟ من قوشو منیمدیر آخی، من گؤتوره‌جم. آتا، بو جعفرین قوشوسو دئییل بله؟ یوخ، جعفرینکی دئییل. آتا، سن پوخ یئییرسن جعفرین قوشوسونو آچیرسان. پوخو سنین دده‌ن یئییر، ها؟ پوخو سنین ده اوستوخانین. ایکی نه اولدو؟ سن آغزین. دانیشما نه؟ قوی یئییرسن آغزینلا، وئر جعفره گؤروم کی، وئر گؤروم جعفره. آغا، بو چوخ جعفر، چوخ منکراتی اولدو. ننه‌ن وار؟ رحمته گئدیب. الله ساخلاسین. گده دئییر رحمته گئدیب، الله ساخلاسین، نمنه؟ بچه‌ها، من می‌خوام برم مسافرت. به نظر شما کجا برم؟ ها؟ من به شما باغ گلستان رو پیشنهاد می‌کنم. گلستان باغی. حتماً بیاین. اونجا قدر توریستای مثل شما رو خیلی می‌دونن و خیلی مهمان نوازن اونجا. اصلاً یعنی از پدرتون مهربونن. بیاین خودتون لمس کنید. گلستان باغی. قاپیسی دمیردی. آقا، یه سوال دارم ازتون. به نظرت پسری که لندکروز داره ولی کچله، یا پسری که پراید داره ولی پر از مو ریشه؟ کچل ایندی پیس. آقا، بیا پایین، می‌خوام برم. او دا یوخ ایدی. او دا یوخ ایدی. خوب، عزیز دوستلار، چوخ یاشایاسینیز کی، بورایا باخدینیز. مندن حمایت ائله‌مک اوچون ائله‌یه بیلرسینیز کانالی سابسکرایب و ویدیونو لایک ائله‌یه‌سینیز. گلن ویدیویا هله‌لیک، گؤروشریک.